ريشما، تون ڀلا ڪيئن ٿي ظفر سان شادي ڪري سگهين؟ مان توکان بغير مري ويندس. مون به توسان بي پناهه محبت ڪئي آهي. تون ئي مون کي ٻڌاء، مان توکان بغير رهي سگهندس؟ ته پوء ڪيئن پنهنجي گهروارن جو فيصلو قبول ڪيئي؟ جي تو شادي ڪئي ته ائين سمجهجانء، مينديء جي جاء تي تنهنجي هٿن تي منهنجو رت هوندو. ڀلا ڀلا جوان جا پٽ واه. تون نه چئو طارق، مرن تنهنجا دشمن. رب منهنجا ڏينهن به توکي ڏي. ته پوء منهنجو چيو هڪ وٺندينء ريشما؟ ڪهڙو طارق؟ اچو ته ڀڄي هلون. اتي هلون جاتي آدم نه آدم ئي ذات هجي. ريشما سوچي ڇا ٿي؟ اچ ته هلون.